Oui, Oui, Panourdine, لاباس عليك. ça va, merci, très gentil. Ça va. الله Oui, يحفظك. مرحبا خويا بك في خويا. الأستاذ. الله يبارك فيك، بارك الله فيك. Donc, pour mettre un petit peu les choses à égalité, هضرنا والبارح على البارسا اليوم الريال مدريد. تبارك الله عليك. دونك العربي بور كومونسي لابد كنعرفوا الريال مدريد عندها الاشعاع، بغينا ذاك الاشعاع يعني لي زاني 70 بور كومونسي، يعني منين جا؟ ريال مدريد، ما يمكنناش نبداو بليزاني 70. ريال مدريد هو لا فيفا عزلته كوم لو كلوب دو 20 سيكل. خصنا نفهموا علاش. عاد نقدروا نبداو نهضروا على ريال مدريد. علاش ريال مدريد تأسست في 1902. قبل من هذا الشيء اليوم شكون هي الرياضه المشهوره كاع في العالم؟ هي كره القدم. واخا كاين الباسكيت، كاين البيسبول، كاين لو هوكي، كاين بزاف ديال لي سبور اللي كانوا اللي بانوا في امريكا، اللي عندهم واحد الشهره عالميه، ما قدروش يفوتوا الشعبيه ديال الكره. هذا الشيء، هاد الشهره الريال مدريد ساهمت فيها d'une façon décisive. تأسست en 1902. تأسست كانت سميتها فوتبول كلوب دو مدريد. في 1909 برشلونة تأسست قبل منها. في 1909 هي واحد جمعية ديال ان سارتان نومبر ديكيب سو لا فيدراسيون اسبانيول في 1909. في 1920 في 1900 الوغ وقتاش حيت تسمى الفونس 3 ملك، ريال مدريد داروا واحد لو تورنوا في مدريد، عرضوا على تو لي كلوب ديال اسبانيا. هذاك لو تورنوا كانت عنده واحد الاثر مهم على ود تجمع بزاف ديال الفراقي، والجمهور تصاوب مع ذاك الماتش، مع ذاك لي ماتش. من هناك a été créé la Coupe du Roi. هذاك التورنوا الفونس 3 ما لا كوب دو روا. et en 1920 لو ريال خدات سميتها ديال الريال. من بعد حيت طاحت الملكيه ما بقاتش سميتهم الريال، وغيعاودوا يرجعوا في 1931 عاد غيوليو الريال. في هاد لا بيريود هادي كلها، ومن بعد حيت جا فرانكو. فرانكو الناس بزاف كيلاقيوه مع التاريخ ديال ريال مدريد، ومعاهم الحق، ولكن غنفسر كيفاش. فرانكو كان ديكتاتوري، حيت خدا الحكم حس بان لو فوتبول ايتي ان اتو. مشى اسس واحد الكلوب سميتو لافياسيون دو مدريد. لافياسيون دو مدريد اللي غتولي لاتليتيكو دو مدريد، وسمى كوم باترون كوم بريزيدون ديال لافياسيون دو مدريد ان جينيرال صاحبو. برشلونة وبيلباو كانوا عندهم الفراقي بجوج، كانوا الشعبيه ديالهم كبيره في لا كاتالون وفي لي بيي باسك. كان خايف من داك الشعبيه ديالهم، قرر بان الوزير الشبيبه والرياضه ديال اسبانيا انذاك هو اللي كيسمي الرئيس. دونك الناس اللي كيقولوا بان ريال مدريد راه كانت فرانكو كيعاونها وهذا، خصهم يتذكروا بان ريال مدريد ما كانش عندها علاقات مع فرانكو. اللي كان باغ كونطخ لي بريزيدون ديال برشلونه، لي بريزيدون ديال بيلباو كانوا عندهم علاقه. لي بريزيدون هما اللي سماو،
الوزير ديال هو اللي سماه. بقينا الريال مدريد مع كان فرانكو كان مهز مع الملك، هذا لو بير ديال خوان كارلوس، ما كانش عنده علاقات مزيانه مع الريال، زولوا لهم التيران ديالهم، وقع مشاكل. هذا الشيء ماشي هو الهدف ديال هذا. انا غير بغيت سي سا نطويو هذه الصفحه ونوصلوا ل 1943. 1943 c'est une date importante في التاريخ ديال كرة القدم، في التاريخ ديال ريال مدريد. تسمى برنابيو كرئيس. الوغ ريال مدريد بحال برشلونه بحال اتلتيكو بلباو سي ان كلوب كي ابارتيان او سوسيو، ماشي بحال هذا تشيلسي كي ابارتيان لابراموفيتش ولا باريس سان جيرمان اللي كي ابارتيان قطر. ولا لو ريال مدريد برشلونه ولا اتلتيكو بلباو، l'Athletic Bilbao c'est des clubs qui appartiennent aux sociaux ديالهم. برنابيو طلب من لي سوسيو ياخذوا دي كريدي وحطاو دي زيبوتيك باش بناو لو ستاد برنابيو. الهدف ديال برنابيو في الاول هي دو فير دو ريال مدريد ان كلوب ريش. من 1943 ل 1953 le Real Madrid n'a rien remporté, ولكن c'est devenu un club qui a beaucoup de moyens. وفي 53 بداو كيشريو اللعابه، على الشعبيه ديالو نقصات مع عند المحبين. المحبين كيبغيو النتائج، كيبغيو الالقاب، كيبغيوش ماشي سوق الكلوب ديالهم يكون عنده الفلوس ولا لا، خصهم الالقاب. 1953 بدل السياسه ديالو وشرا دي ستيفانو، شرا خينتو، شرا ريال، شرا سانتا ماريا، وشرا شي لعابه اللي غراس هاد لي جوور لو ريال مدريد ولات عنده واحد السمعه عالميه. وعلاش ولات عنده سمعه عالميه؟ على ود ريال مدريد مع ليكيب لو جورنال ليكيب سو لا كوب دوروب. la presse et notamment la presse française الصحافه الفرنسيه ساهمت بزاف في نشر كره القدم. ما نساوش بان la FIFA a été créée par un journaliste. نسيت سميتو، c'est un journaliste qui a créé la FIFA. المهم بداو تخلقت لا كوب دوروب، ريال مدريد ربحتها grâce aux joueurs qu'elle avait achetés. برشلونه في ذاك لا ميم ايبوك حيت بدات حتى هي كتشري اللعابه، شرات كوبالا، شرات كوكسيس راه الناس ما كيعرفوش بزاف، مي سيتي ان تري تري غران جوور واحسن le meilleur joueur en jeu de tête en 1954 كان معروف مع ليكيب دو هونغري. وبداو كينافسوا ريال مدريد من حتى هما تيشريو اللعابه، وحتى هما ولات عندهم فرقه مزيانه، ولكن ما كانش عندهم الحظ وما ربحوش. تقصاو مع مدريد في 1958 وتقصاو من بعد وخسروا في لا فينال، واحد لا فينال اللي كانت ديالهم انا ما شفتهاش ولكن اللي كنقراو في الصحافه. برنابيو كان عنده واحد اون فيزيون من 58 59 بدا كيشوف بان اللعابه ديالو كبروا. الى لانسي ليكول دو ريال. هذيك ليكول اللي شكون كان فيها بقى خاين كان فيها وشي اللي مع سانتا ماريا دي جوار كوم سا. المهم في ذاك الوقت برشلونه ما بقى. كتشوفني
Oui, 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 Allô. oui, oui, قلت لي. oui, oui, c'est bon, c'est bon, c'est bon. في ذاك الوقت برشلونة ما كانش ما كانش عندها ما كانش عندها الحد اللي كانت عند ريال مدريد. على نقصوا الفلوس ودخلوا في المنافسه لي زيكيب ايطاليان الانتر دو ميلان اكسيتيرا، ودخلوا في المنافسه دي زيكيب انجليز. اي هاد la concurrence n'a pas permis au Real de garder son niveau, ni au Barça. Ce qui va changer en 1973, c'est le recrutement de Cruyff chez Barcelone. Le recrutement de Cruyff est un recrutement qui va changer la politique de la légende du Barça grâce à Cruyff. Cruyff était كانوا باغيينو حتى le Real, et finalement il a choisi Madrid. Alors شي كيقول بأنه il était contre Franco. Pour lui, Real Madrid appartenait à Franco, داكشي علاش ما مشاش. شي وحدين اخرين تيقولوا كان في Ajax. Ajax, il ne faut pas oublier que c'était l'équipe de la communauté juive hollandaise, et contre Feyenoord qui était une équipe nazie, et donc Cruyff, enfin d'origine, et Cruyff aurait choisi. Alors, selon pour moi, peu importe. C'est une réussite pour le Barça d'avoir recruté Cruyff, qui est un des plus grands joueurs de l'histoire. ولكن le Cruyff joueur كلاعب ما عطاش داكشي اللي عطاه من بعد comme entraîneur. Alors, à part la première saison, le Real a continué à dominer le football espagnol, et une nouvelle génération رجف les années 80, la génération ديال بوتراغي. اللي خصنا نعرفوا c'est que le Real est le seul club qui a gagné 5 fois de suite le championnat, la Liga, les années 60, 61, 66, et les années 80, 86, 90. 5 fois de suite. Barcelone, il aura 4 fois de suite, mais jamais 5. Et les 2 fois, داوها باللعابه اللي كانوا في l'école ديالهم, qui ont été formés au sein de l'école. Alors les moyens ما بقاوش, et il y a une décision importante les années 60, interdire le recrutement d'étrangers. Donc les Espagnols étaient obligés de former des joueurs en Espagne. Alors l'équipe d'Espagne ما كانش كتعطي النتائج اللي كانت كتعطي اللي كيعطيو الانديه ديالها. Donc, le Real il a contribué à ça parce que Bernabéu, le Real a contribué d'une façon décisive au rayonnement du football. Le Real, Bernabéu a construit d'abord le stade qui s'appelait Chamartin. Chamartin, et il a instauré les sociaux, les à l'année, etc., pour se donner les moyens. Et il a pris sur lui, en hypothéquant ses propres biens, pour acheter des moyens financiers importants au Real. Les moyens financiers de le Real, c'est des moyens propres. شنو جعلوا الفرق الاخرين في اسبانيا بحال برشلونه et ailleurs, en Angleterre et en Allemagne, ils ont versé, ils se sont constitués un patrimoine financier. Et le patrimoine financier des clubs, هو اللي جعل le football, en dehors de la popularité diallo, de prendre le lead sur les autres sports. Et c'est pour ça que le Real,
comme il a été exemplaire sur ce point de vue, a eu, entre autres, le titre de club du XXe siècle. D'accord. Voilà. D'accord. On a 60 minutes. On est à 18 minutes. 18 minutes d'histoire. C'est bon. اسمح لي يا برقاش, j'ai pas fait la présentation ديالك. العربي برقاش, président de la Peña Madridista de Casablanca. ما عملتش la présentation. Merci. Donc, alors, après l'histoire, نبغي نمشي انايا ديريكت لا بيريود ديال كريستيانو. عاد غنرجعوا لا بينيا مدريد ما حرقش هذيك لا بيريود شويه الناس باقيين شويه اللي كيعرفوا. لا بيريود لا بيريود ديال كريستيانو جات في واحد الوقت اللي كانت منافسه ريال مدريد احسن فرقه ديال برشلونه في التاريخ. من 2008 حيت جا غوارديولا برشلونه كانت عندها فرقه هائله فيها كافي انيستا اي بيان سور ميسي بيكي بوسكيتس. هادو كلهم لعابه اللي غيخليو بلاصتهم صحيحه او نيفو في التاريخ. هاد البيريود هادي الريال مدريد n'a pas baissé les bras ونفست بواحد القوه اللي جعلتها دات 4 ديال لي ليغ دو شامبيون من 2014 2016 2017 2018 ومن 2010 وهي سيستيماتيكمون كانت كتوصل دومي فينال من غير العام الاخر فين خسروا مع لاجاكس. واحد 8 سنين متتاليه وصلت ريال مدريد en demi-finale de Ligue des Champions et كانت كتسالي premier deuxième في الشامبيونات et surtout d'être le record de points 100 points في 2012. برشلونه حتى هي داتها في 2013 ولكن اللي كنساو هي شحال هادي كانوا la victoire elle valait 2 points. Si on fait un changement, on redonne à 3 points, le Real a déjà gagné avec 100 points d'autres saisons. Alors, الريال ديال كريستيانو ماشي هي برشلونة ديال ميسي. برشلونة ديال ميسي c'est une équipe اللي فيها لعابه اللي كيلعبوا جميع depuis des années avec des automatismes et avec un fond de jeu qui est basé sur la possession. Le Real Madrid, c'est une équipe qui est dans le jeu est basé sur l'équilibre. L'équilibre possession, récupération, contre-attaque. Des joueurs comme les canaux SS bon c'est Cristiano bien sûr, Modric, Kroos, Casimiro, Khedira, Di Maria, Benzema, Ramos, Pepe, Varane, Carvajal, Marcelo. هادو كلهم سي دي جوور اللي تحت ما يقدر يقول بان تكنيكمون ناقصين. سي دو او نيفو من ناحيه تقنيه ومن ناحيه الفراجه. على ود كنسمع بزاف بان ريال مدريد برشلونه كتفرج وريال مدريد ما كتفرجش. خصنا نتفقوا على شنو هي المعنى ديال الفراجه. الفراجه هي الفرقه اللي كتماركي البيوت، هي الفرقه اللي كديزيكيليبر لادفيرسير. وفي هذا النطاق كو سو سوا لو ريال ولا البارسا
كيلعبوا واخا ماشي دو لا ميم مانيير، كيلعبوا باش يفرجوا. والدليل ديال هذا الشيء هي انا هاد 3 شهور هذا ديال الكونفينمون كانوا بزاف ديال الماتشات في التلفزيون، وهاد الماتشات بينات لنا الفراجه اللي ديال القوه ديال الفريقين، ولكن كل وحده بشكلها. كاين ce que je peux dire, c'est que c'est une rivalité sportive saine. أنا بالنسبة لي elle est saine. فيها des polémiques parce que c'est une rivalité. هاد les polémiques sur l'arbitrage, sur Smito, sur des favoritismes ولا هذا، أنا pour moi صافي كيفكرني في بيل تا هو كان اساسي في الفرق. il a 1000 fois raison. Oui, tu as 1000 fois raison, Xavier. Bale aussi a fait partie des légendes du Real. تفرجنا في ماتشات مزيانين، وما ما نخلي حتى شي حد يقول بان لو ريال a été favorisé à n'importe quel moment. Bien au contraire. انا ما كنهضرش على ماشي من الشكل اللي تيقول لك الريال a été favorisé برشلونه، لا وتيمشي يقلب على برشلونه تا هما ils ont été favorisés. Barcelone a été, peut-être, il y a eu des erreurs d'arbitrage en leur faveur, il y a eu des erreurs d'arbitrage en faveur du Real, mais هذا ماشي هو المهم. المهم واش هاد الفريقين واش فرجونا، notamment le Real Madrid. انا بالنسبه لي فرجونا et on a pris beaucoup de plaisir. Et ce qui me rassure, c'est que aujourd'hui le Real بدلت السياسه ديالو، شرات لعابه صغار avec beaucoup de talent. عندهم un programme économique pour que le Real soit encore plus riche, qui تبنى واحد le stade qui va être un des plus beaux du monde, اللي كنتظروا منه واحد 150 millions d'euros de recettes annuelles. غيعطي للريال واحد القوه اقتصاديه مهمه. اللعابه اللي شراتهم الريال يمكن غيكون عاوتاني، يمكن شرينا فينيسيوس يمكن دابا عامين ولا 3 سنين ما يبقاش مزيان ولا عادي يبان. مي ان توكا لي انفستيسمون اللي دارت الريال سي دي انفستيسمون انتيليجون، سي دي جون. وحاجه اخرى اللي كي مو راسور انا في الريال، هي الريال ما شراتش، ما دخلاش في هاد لي بوليميك ديال لو بريزيدون ديالنا. سي ان بريزيدون دو هو نيفو اللي عارف راسو اش كيدير، عنده اون بوليتيك، عنده اون فيزيون. وهذا الشيء كله كيجعلني نبقى متفائل في المستقبل. عربي في ليستوار قبيلات قلتي كانت واحد لا ريفاليتي ما بين البارسا والريال. هاد لا ريفاليتي دونك عندها تقريبا شي 100 عام. انا بعدا حيت كنت صغير في لي زاني 60، حيت عاد بديت كنت داير في الكره. لا ريفاليتي ما كانتش مع برشلونه، كانت مع الاتليتيكو دو مدريد. لا ريفاليتي مع برشلونه حتى 72 73 عاد ولات اون فري ريفاليتي حتى جات برشلونه كانت عندهم واحد لو جو ما خصناش نساو بان برشلونه كان إيلينيو إيريرا هو l'entraîneur ديالهم في إيلينيو. Herrera, c'est un joueur c'est un entraîneur qui prenait la défense. وكان عندهم اللعابه ديالهم تيلعبوا قاصح. حتى جا كرويف عاد لا فيلوزوفي بتي ا بتي ديال البارسا تبدلات.
et les résultats بداو يجيو شويه قبل ما يوصل ميسي. مي لي ريزولتا ديال البارسا افيك ميسي ولاو مهمين. il faut le reconnaître. دونك العربي ici au Maroc عندكم لي بينيا لا بينيا ديالكم en quelques lignes, en quelques mots. La Peña Madridista de Casablanca تأسست en 2003. هاد لا بينيا عندها واحد الهدف اجتماعي. هاد الهدف الاجتماعي كنا كنظموا كل عام واحد الدوري ديال كرة القدم، راه فايت لو جيتي له. النسخة 15 كانت في 2019، كنا غنظموا النسخة 16 في 2020، ولكن بهذا كلشي ما حتى شي كرة القدم ما بقى فيها حتى شي حاجة دابا فهاد اكوز دو كورونا. دونك من غير وهاد الدوري كنخصوه للدراري الصغار اللي تاموا اللي كينتموا دي ميزون داكوي ولا دي زورفلينا في الدار البيضاء وفي الناحيه ديال الدار البيضاء. كل عام كنجمعوا الدراري وكنديروا لهم واحد الدوري، ولكن داك الدوري عنده واحد القيمه كبيره على ود كنجيبوا دي زاربيتر انترناسيونال، كنجيبوا الدراري عندهم 10 هادشي بديناه في 2004. في 2010 درنا واحد الدوري ديال البنيتات حتى هما في كرة القدم. في 2015 درنا واحد التورنوا ديال البنات ديال الباسكيت. كل نوبه كنحاولوا ننظموا واحد شي مظاهره اللي اللي عندها واحد الافاق اجتماعي. العام هذا العام في فيفري تلاقينا مع الناس ديال لا فونداسيون دو ريال مدريد، وكنا اتفقنا معاهم بان في 2020 لو تورنوا غيتسمى تورنوا فونداسيون ريال مدريد، باش تولي عنده encore شهرة encore plus importante، ويديروا له الاشهار في اسبانيا وفي لي ريزو سوسيو ديال ريال مدريد، ويجعلنا ونقدروا grâce à ça on pourra avoir un peu plus de sponsors et plus d'intérêt. Allô? Oui, ça va. Et Real Madrid TV, ça هما كانوا غيجيو باش pour faire un reportage sur le tournoi. وهادشي كله on l'a reporté ان شاء الله. باقي ما عرفناش واش en septembre ولا on va annuler كاع l'année 2020 نمشيو 2021. en tout cas حنا كنتسناو نشوفوا la priorité اليوم هو la lutte contre le corona, la lutte contre la pandémie. On a organisé aussi des tournois في سميتها pour في الحباسات. On a organisé des tournois pour les, on a donné du matériel pour les gens المعوقين اللي ما كيشوفوش. هادو باش كان les non voyants حتى هما كيلعبوا الكره ولكن avec un équipement spécial. شرينا l'équipement et on l'a offert pour ça. هادو كلهم c'est des actions ponctuelles, les actions اللي رسميين. le tournoi ديال le foot ديال الولاد ديال البنيتات، tournoi de basket البنيتات، وعندنا aussi un tournoi مع la GBA
لا جيبيها المحبين ديال برشلونه في الدار البيضاء اللي عندنا معاهم واحد العلاقات مزيانه باش حتى هما كنديروا معاهم دي سوسيال اكسترا. على ودي بحال كاين دي كوز اللي كيف ils sont plus importants que المنافسه الرياضيه. بيان سور. العربي الوغ لا ريبريز لا ليغا كيفاش كتصورها نتايا؟ لا ريبريز لا ليغا باقي ما عرفناش شنو غيوقع. علاش؟ على ود اللعابه وقفوا بزاف جلسوا كل شهور ما عرفناش كيف سون لي كونديسيون فيزيك لا كونديسيون فيزيك ديالهم. هاد لي ريغلومون ديال la fédération espagnole. Bon, il y a 5 changements. Les contacts vont être sanctionnés beaucoup plus durement. ما عرفناش les conséquences ديال هاد les mesures et l'absence de public كيفاش غتأثر على النتائج. انا متفائل على اللي كنشوف les entraînements. Le Real Madrid a l'air d'être bien préparé. Grâce هذا on a pu récupérer Asensio هو و Hazard. Barça ils ont récupéré Suarez. Il y a 11 matchs, il y a 2 points de retard. On va voir. La balle n'est pas dans notre camp. Le Barça, on attend un faux pas du Barça et le Real ne doit pas faire de faute pour pouvoir gagner cette Liga. Maintenant, pour la Ligue des Champions, ça va être plus difficile. Là, on a fait le match aller à domicile 2-1. On a un match difficile, le retour contre une équipe solide, Manchester City. Mais on ne perd pas espoir. Le Real, c'est une équipe qui a une certaine grinta. Pendant la période de domination de Barcelone, elle n'a jamais baissé la tête. Et elle a gagné des matchs à des moments très très difficiles. Et on a éliminé quand même des clubs importants de la période, notamment en Ligue des Champions. Arbi, tantôt on a parlé de la Peña Madrid de Casablanca. On voudrait bien saluer tous les membres, Javier, tous les membres, l'Allam, tout ça. Ceci dit, alors, بغيت نعرف le Real Madrid ديال Zinedine Zidane. L'entraîneur ou le joueur? Entraîneur et joueur, Zinedine Zidane. L'impact ديالو. Zidane va rester dans l'histoire في التاريخ ديال كرة القدم ديال ريال مدريد. غيبقى في التاريخ. أنا بالنسبة لي زيدان c'est un كان entraîneur من قبل ما يولي entraîneur. لا في 2004 في حيت l'équipe de France كان عندها مشاكل كبيرة وعيطوا له باش يرجع l'équipe de France. Il avait imposé des joueurs. Il avait imposé des joueurs des joueurs بحال Makelele, il avait ramené un certain nombre de joueurs de l'équipe de France وهو اللي وصلهم la finale en 2006. Donc عنده un petit quelque chose. وما تنساش بان زيدان il est passé par la Juventus. ولا Juventus بزاف ديال اللعابه اللي لعبوا في la Juventus ولاو مدربين ومزيانين بحال انشيلوتي وبحال وحدين اخرين. Parce que le football italien, c'est un football tactique. Alors quand tu as du talent وعندك سميتو ما يمكنلك غير تنجح. ودابا انا j'ai confiance en Zidane. Il mérite cette confiance. C'est un entraîneur اللي ما فيهش الهضره بزاف qui est très sportif. ما كتشوفوش كينقز في هذا في البون توج ولا يرفع لي زابيت ولا يمي لا بريسيون زابيت ولا هذا.
il est toujours très mesuré. Il a beaucoup de classe. Il a beaucoup de classe. Et il est respecté un peu par tout le monde. ما نعقلش على حتى في لي كلوب ريفو شي واحد اللي كيهضر فيه خايب ولا شي حاجه. وكان حيت كان لعب في ريال مدريد كنتفرج. كاين الماتشات اللي كنا كنتفرجوا غير باش نشوفوا واحد غيخبط الكره اش غيدير بها. سي ان جوور élégant, c'est un joueur qui وعلى ما سمعت راه كيلعب النوبات كيكون تيديروا دي ماتش بيناتهم كيلعب حتى هو معاهم. Il a encore le talent pour jouer l'équipe du Real. Il n'a pas la condition physique. بغيت وي عربي نشير لحاجه اخرى. لا بينيا مدريديستا كازابلانكا راه ماشي وحده، راه كاينين دوطخ بينيا qui sont très dynamiques et très intéressantes في المغرب. كاين دابا لا بي سي ان لا بينيا كازا مدريديستا ديال mon ami Khairi ou Taïb Smili. C'est une peña qui est très dynamique ou dans un autre domaine. Ils sont dans le supporterisme, dans le soutien à l'équipe, etc. Et ils font aussi du social, ils font de très très bonnes choses. كاين في مراكش، كاين في قنيطرة، كاين في طنجة، كاين في تطوان، des peñas traditionnelles. Bon, et que je salue amicalement. D'accord. Bien reçu. عربي Oui. كنكونوا في ما كنسمعكش مزيان. غير اي بروبليم دو سون مي جو كروا نتمناو ما كنسمعكش مزيان. سي بون شويه. لا واخا هو سي لا نوفيل تكنولوجي. جاي بون شويه. فازي انا كتسمعني؟ ندير لي زيكوتور. كيفاش؟ دقيقه عربي دقيقه 1 مينوت. واخ كتسمعني دابا؟ وي عربي. وي سيدي. مكسكوز كنكونوا في سونتر فيل كازا رابا كينيترا مراكش مي il y a un monde fou اللي كيتبع لو ريال مدريد كوم لو بارسا. هاد الظاهره شنو كتقول عليها؟ هذه ظاهره مزيانه ماشي خايبه. دابا لا مشيتي لمالاغا ولا لا مشيتي لسيفي كتسلك محبين ديال ريال مدريد والمحبين ديال برشلونه. انا حيت كنت خدام مشيت واحد العام كنا مشينا اون ميسيون لواحد لو فيلاج او كازامونس في السنغال. واحد الفيلاج سميتو ديولولو. جبرت دي سوبورتير دو ريال وجبرت دي سوبورتير دو بارسا. كاينين اوسي دي سوبورتير باريس سان جيرمان وديال لو مي هادوك سي دي فرونسي. Le Real et Barça, c'est des clubs qui ont des supporters في العالم. دابا انا بحال دابا انا كنبغي الريال مي كنبغي لي فار. كاين صحابي اللي كيبغيو الوداد، كاين صحابي اللي كيبغيو هذه ظاهره طبيعيه. Tu peux c'est la mondialisation. Grâce à la télé كنشوفوا des matchs importants, on a découvert un autre football. Et rien n'empêche ماشي على كتبغي الريال مدريد راه صافي ما كتبغيش. لا حنا كنبغي. انا في لي بيي عندي المغرب جو سوبورتير دو ماروك. انا بحال دابا تكون البرتغال كريستيانو لاعبين مع الارجنتين ديال ميسي جوني غير فوت ماشي صوتي. انا اللي المهم عندي هو المغرب.
المغرب واخا يكونوا خايبين je suis supporter du Maroc. D'accord. ما لي كلوب عندي الحق نبغي الريال عندي الحق نبغي البينيفيكا ولا لو ام بون دايوغ كنبغي لو ام ان فرانس كنبغي بايرن دو ميونيك في المانيا مانشستر يونايتد en Angleterre et le Real Madrid. Mais le Real Madrid et après chaque année nous تبغي فرق على فيها un entraîneur ولا un joueur. كنت كنبغي واحد الوقت كنت كنبغي تشيلسي واحد الوقت عاوتاني فهمتيني بون زعما الظاهره ماشي ما خايبه رياضيه خايبه مزيانه مزيانه عربي donc parler du Real Madrid on a parlé histoire on a parlé formation on a parlé sociaux on a parlé de Peña alors Ntaya je sais bien que tu es un banquier si on parle finance le Real Madrid des finances un petit peu دابا au niveau هذا العام au niveau des finances le Real Madrid غياكل لا صالة bon tous les clubs في العالم vont perdre de l'argent. Le Real est un club rentable. C'est un club rentable. Alors, il est très bien géré. Et les dépenses d'ILO, c'est des investissements. C'est des investissements sur l'avenir. Il y a par exemple le stade l'équipe Niudava, qui va être prêt en 2021 ou la 2022. Va révolutionner le Real Madrid au niveau des recettes. عندهم de très très bons contrats. عندهم quand ils achètent un joueur qui bon من غير Cristiano Ronaldo اللي كان كيدي les droits كيدي une partie des droits mais le Real prend les droits des joueurs كاملين. D'ailleurs James a été rentabilisé grâce aux droits qu'on avait sur lui. Le Real est bien géré et il est rentable. Au niveau du chiffre d'affaires, l'année dernière, Barcelone fait le Real l'année dernière, mais Barcelone a quelques problèmes de trésorerie et quelques problèmes les salaires sont très importants, mais chaque club, le Barça c'est pas un club pauvre. Et le Real n'est pas un club riche. Les deux ont une stature importante, chacun sa gestion. L'Arbi, alors, on est toujours le Real Madrid. Si on peut parler les sponsors, les sponsors, les KG, les mêmes valeurs que le Real Madrid, comment le choix il se fait? Les annonceurs. Je ne suis pas compétent pour en parler, mais les Kanchouf, par exemple, Hada Emirates, c'est une compagnie qui a une bonne réputation. Adidas, c'est une compagnie qui a une bonne réputation. عندهم quelques sponsors بحال Audi, بحال هادو qui ont de bonnes réputations. Je ne vois pas de problème dans le choix des sponsors. Mais il n'y a pas de sponsors sulfureux ou là qui ont une mauvaise réputation. Il y a aussi Microsoft qui a beaucoup investi le Real et on va profiter de leurs investissements le nouveau stade. Le stade rénové. Donc, c'est le même stade qui est rénové actuellement. Et le stade, علاش غيدخل الفلوس بزاف على ود ما غيبقاش غير terrain de foot. غيكون عنده le gazon rétractable كيتقلب وكيولي تقدر تلعب فيه الباسكت تقدر تدير فيه دي كونسير تقدر دير فيه بزاف ديال لي مانيفيستاسيون اللي غيبداو يديروا فيه. هذه الاولى. الثانيه لو توا ديالو يبقى كومبليتمون كوفير مي ريتراكتابل تحلو باش بوغ هذا ولا كانت الشتا تشدو. دونك هاد لي دوني هادو vont donner
vont permettre le Real à décaler le stade Bernabéu et ça va rapporter, selon les estimations, 150 millions d'euros par an en recettes supplémentaires. Xavier تبعنا من القبيلات تبعنا Xavier le bonjour à tout le monde العربي dis-moi les sociaux marocains يعني marocain بغى يولي sociaux qu'est-ce qu'il faut faire il faut passer par la Peña. Il faut passer par la Peña pour demander à être sociaux. Et ensuite, on est sur une liste d'attente qui peut durer des années. Mais il faut dire sur le registre des Peña et sur le registre des sociaux, le Real est moins bien structuré que le Barça. Par exemple, on a un lien. Les liens le Real avec les Peña Diallo, la direction des Peña avec les Peña, c'est des liens essentiellement pour la Brena Nimcheo, on achète des billets à un prix de référence. Les sociaux d'Iana, les membres de la Peña, l'équipe ils s'affrontent chez Madrid pour le match, qui كان كتبوا حنا la fédération des Peña كتجاوبنا تتقول لنا فوالا شحال لا بلاص وشحال ديال سميتو هاد الثمن ديالها كنخلصوهم وكيمشيو الناس ديالنا كيمشيو هذا لو لien essentiel. حنا في لا Peña ديالنا on a développé un autre lien هو le lien qu'on développe actuellement مع la fondation du Real Madrid. La fondation du Real Madrid, elle est très active en Amérique du Sud, en Europe, en Asie. Elle n'est pas très active, et au Moyen-Orient. Elle n'est pas très active en Afrique. Et on espère développer des liens avec eux pour les ramener ici pour des actions sociales. On leur a donné déjà la possibilité de parrainer le tournoi d'Ienna. Et là, c'est un contrat, une convention qui est signée. Et on leur donne aussi la possibilité on cherche à les mettre en confiance pour qu'ils développent vraiment également des actions ici au niveau du Maroc. D'accord. Je parle de la fondation, je ne parle pas du réel. Bargage, l'Arbi, on est à 50 minutes, il nous reste 10 minutes. Donc, في الدردشه هذه l'histoire ديال Real Madrid, il y a quelque chose اللي ما هضرناش عليها peut-être انت عارفها وانا ما عارفهاش peut-être que j'ai oublié quelque chose peut-être شوف العربي شي حاجه عندك نتايا quelque chose que j'ai oublié. شنو يمكن لي نقول لك انا le Real Madrid c'est le club اللي عنده au niveau des réseaux sociaux, au niveau des supporters, au niveau un rayonnement extraordinaire qui est connu. Fait une même chose في العالم quand c'est des supporters du Real Madrid. Même les pays بحال en Inde, حيت le Real Madrid كتدي une Ligue des Champions. La Real Madrid TV qui nous des vidéos de toutes les Peña du monde. En Thaïlande, partout, des associations de supporters. Ça veut dire que le Real, il a un rayonnement très important. واللي كيفهم الكره واللي كتعجبو الكره كتسولو تتقول له شكون كتبغي قليل اللي كيقول لك حاجه اخرى من غير الريال ولا بارسا تيمشي يقول لك بون كاين شي وحدين كيبغيو ليفربول بون حتى هي عندها التاريخ ديالها كاين اللي كيبغي بايرن كاين اللي كيبغي مانشستر يونايتد كاين اللي بون لو ام حتى هي عندها حتى هي واحد بزاف الناس كيبغيو لو ام بون سيفي اتلتيكو دو مدريد هادو كلهم فالونس كاين ولكن الاكثريه كيقول لك انا كنبغي الريال ولا كنبغي بارسا داكور واللي كيبغي الريال اكثر من اللي كيبغي بارسا عربي خويا الوغ
يعني quand on parle يعني des bonnes choses. Souvent on parle des bonnes choses, la formation, le rayonnement. Des petits problèmes parfois des petits problèmes. Il y a je crois le cas Casillas شي مرة ما اعترفوش به ولا je sais pas, non, des choses comme ça. لا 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 لا. ماشي ما اعترفوش. انا نقول لك واحد الخطير، ريال مدريد كبر، ما كاينش اللاعب اللي كبر منه. هذه سي كيلكو شوز كي اكزيست دوبوي برنابيو. Depuis que Bernabeu est devenu président, la décision ما كاينش اللاعب اللي كبر من ريال مدريد. اللاعب الاولاني اللي دابزات مع ريال مدريد هو دي ستيفانو. دي ستيفانو شنو عطى للريال، وفي لا فينال ديال 64 تهز مع مينوز. مينوز كان لونترينور ديال الريال، كانوا فينال كونتر الانتر دو ميلان، وتهز مع مينوز، وجا مينوز كيتشكى منه. هذا برنابيو عيط لدي ستيفانو قال له سميتو ما عجبو حال، قال له سير في حالك، جرى على دي ستيفانو. كريستيانو هادي عامين تا هو قال لك ندي انا خص ديروني لو ميم سالير هذا واكس يكغيك وخصني هذا. قال له شوف الا جبتي طون دارجون سير في حالك. ما عمر ريال مدريد ما تخلي شي لاعب يولي اكثر منه. يمكن شي لاعب يلعب علينا، سي بوسيبل نتلفوا في لاشا دان جوور، هادشي تتوقع لك n'importe quel club. Mais un club un joueur qui se croit supérieur au Real, هادي ما كاين. كازياس وقع له مشكل مع مورينيو كان شك فيه بان كيوصل الخبار ديال الريال على برا. دون تو لي فيستير تيكونوا مشاكل. هاد المشاكل لا بانوا خصهم يبانوا من بعد. دابا مودريك بحال دابا هاد الايام هضر على واحد المشكل كان وقع بين مورينيو وبين كريستيانو. كان كريستيانو لعب مزيان في هذا وسميتو، ولكن ما كيرجعش. مورينيو دخل فيه في الفيستير، الاخر ما عجبو حال. المهم هادشي عاد بدا كيبان، ما في ذاك الوقت ما خرج. كاسياس خرج دي زانفورماسيون على الريال وهو كيلعب في الريال من ذاك النهار هذا. ولكن ما رضاش، وحيت عاود عيطوا له باش يديروا له ان جوبيلي ما بغاش. ودابا كيتقال بان راه غيرجع دون مانيير او دون اوت، غيرجع. هي هذا ما كاينش لعاب اللي دابا بحال دابا كنسمعوا في دوطخ زيكيب بان راه هذا لو جوور هو اللي كيقرر شكون يجي، شكون لونترينور، شكون. هادشي ما كاينش، وما عمره ما غيكون. ما حد كاين دي بريزيدون اللي في المستوى هذا. باغ اكزومبل بيريز سي ان غران بريزيدون، وباش تكون بريزيدون في الريال خصك تكون عندك واحد ثروه كبيره. il faut déposer واحد 70 مليون دورو اللي غير tu déposes comme caution. عاد تولي éligible باش ما يطمع في الفرقه حتى شي واحد، حتى شي بريزيدون ما يدخل الفرقه باش يدير تيكون داير الفلوس. هذه حتى هي سي une barrière pour éviter les escrocs, pour éviter يدخلوا في le comité des gens اللي ماشي. Ou c'est pour ça que le Real, bon, il y a des problèmes de vestiaire, comme dans tous les vestiaires du monde. لابد اللعابه ما كيتفاهموش كثر. غير هي باش تربح، وباش تربح دي ماتش سور لا دوري، باش هذا خصك يكون عندك ان فيستير اون. ولو طالون ديال زيدان هو هذا. Au-delà des aspects tactiques, au-delà de هذا, c'est un entraîneur qui est proche de ses joueurs, proche de هذا, etc. D'accord. Voilà. Impeccable. Merci. C'est bon, سالت l'émission. باقا 3 minutes، باقي بحال الباسكيت، باقا 3 minutes، باقا 3 minutes، باقا 3 minutes. En tout cas تبارك الله عليك. انا اللي عندي مشكل بالعربيه، ما كنعبرش comme il faut. Je suis désolé. Bon, j'ai essayé de faire un maximum باش يفهموني الناس. Bon,
S'il y a encore des explications, Chinar, on pourra faire un autre live. D'accord, S'il y a des d'accord. questions, les haja, qui sont précises, je pourrai les travailler dessus et répondre d'une façon structurée, Inch'Allah. Voilà. Merci, Et Harvey. à la Madrid, et bon courage à tout le monde. Merci, Harvey. Merci, Harvey. Bonne Merci. chance, que le meilleur gagne. Merci, Harvey. Ok, merci, Harvey. Merci, Harvey. Merci.